سڀني دوستن جي مهرباني آهي جيڪي به اسان جا وڊيا ڏسندا آهيو يوٽيوب چينل تي ۽ فيسبوڪ پيج تي. هڪ هاري هيو ان کي هيا ٽي پٽ. پوء ان ٻه پٽ هن جا ڪمائيندڙ هيا ۽ هڪ پٽ هن جو جيڪو ننڍي ۾ ننڍو هو اهو صفا ٽوٽري هيو ڪم ڪار جو. چوندو ڪم ڪار نه چئو باقي ستو پيو هجان آرام ڪيان ۽ شام جي ٽيم ۾ وڃي گهمان ڦران سنگت ساٿي سان بس. پوء هن کي چوندا به ڪونه هيا جو ننڍو هيو ته ننڍو جيڪو هوندو آهي اهو دادلو به هوندو آهي. پوء هن جي ڪڻڪ جو فصل اهو اچي تيار ٿيو. هڪڙي ڏينهن جو صبح جو اچن ته ان ڪڻڪ جي ڀيل ٿيل آهي. هي ان سوچ ۾ ويهي رهيا ته خبر ناهي ته ڪير ڀيلائي ويو، ڏينهن جو سڄو ڏينهن اسان هياسي، اسان ته جانور ڪونه ٺاهياسي، پوء رات جو ڪا ڀيل ٿي آهي هيء. هڪ ڏينهن، ٻه ڏينهن، ٽي ڏينهن، هنن ڏٺو ته ڪڻڪ هاڻي ڀيلجندي ٿي وڃي. هنن صلاح ڪئي ته اسان مان هڪ ماڻهو هتي ويهي جيڪو رات جو ڏسي ته جانور ڪو ماڻهو هاسڪار آڻي ڇڏي ٿو يا پاڻ جانور اچن ٿا. پوء پنهنجي پيء هنن کي چيو، ٻا ڳالهه ٻڌو، توهان ٻنهين مان هڪڙو رات جو هتي ويهي. چي بابا ڳالهه هيئن آهي، اسان سڄو ڏينهن ڪيون ٿا ڪم ڪار، اسان کي ٿڪ ٿي ٿو پئي. اسان مون ويهڻ ڪونه پڄندو. چي پوء هتي هڪ ماڻهو کي ته ويهڻو پوندو. چي اسان وارو جيڪو ڀاء آهي ننڍو جيڪو آهي سرمد ان کي وٺي جو هتي ويهاريو. جيڪو رات هتي پهر هجي. هونء به واندو آهي ڪم ڪار ته ڪونه ٿو ڪري. سڄو ڏينهن ته ستو پيو آهي. چيو صحيح آهي بس اها صلاح. آيا گهر اچي هن کي چيائون ته رات جو تون ٻني تي وڃي ويهجانء. رات جو ڪو جانور ٿو اچي جيڪو اچي ڀيل ڪري ٿو وڃي. ڪڻڪ به تيار ٿيڻ تي آ. سو هاڻ الائي ڪنهن جا جانور ٿا اچن جيڪي ڀيل ڪري ٿا وڃن فصل هٿن مان ٿو وڃي. چي ڀاء ٺيڪ آ هاڻي اهو ڪم کڻي مان ڪندس ڀائي ٻيو ڪم ڪار تان جو مان ڪونه ڪندس. چي تون ٻيو نه ڪر اهو رڳي ڪم ڪر. پوء رات جو هن هڪڙو رسو به کنيو، لٺ به کنئي، پاڻي پاڻ سان گڏ کنئي، آيو ٻني تي. اتي اچي وڻ جي هيٺان ويهي رهيو. اڌ رات ٿي، هن کي آواز آيو ٻڌڻ ۾ ته ڪو جانور آيو آهي جيڪي جو جيڪو اچي پيو آهي ڪڻڪ ۾. هي اٿيو مٿي، ڏٺئين ته هڪڙو سفيد ڪلر جو هڪڙو گهوڙو آهي جيڪو چري ٿو پيو ڪڻڪ. هن رسو به کنيو، لٺ به کنئي. اتان ئي لڪندو ڇپندو اچي گهوڙي جي ڀرسان بيهي رسو ٺاهي ٺيڪر سرڪڻ پائي ڪري اڱڻ اڇليائين. اڇلي هن کي ڪنڌ ۾ پيو. هن سٽ ڏي مٿو چڙهي ويٺو پر گهوڙي وٺي جو ٽپا ڏنا ته وڃي وري ڪري پيو. هن جو ته رسي ۾ هٿ هيو. وري به همٿ ڪري اٿيو، نوجوان هيو. وري به ٽپو ڏئي گهوڙي جي مٿان چڙهيو، پر گهوڙي جي وارن ۾ چنبڙي پيو. گهوڙي گهوڙي ته ڏاڍيون جيڪو سو ڇلانگون ڏنيون، ٽپا ڏنائين، پر گهوڙو هن کي نه ڪيرائي سگهيو. پوء هن کي گهوڙي چيو، ڳالهه ٻڌ، مان معمولي گهوڙو ناهيان. هاڻ هيئن ڪر، مون کي تون ڪنهن آزاد جاء تي وٺي هل، جاتي ڪو ماڻهو نه هجي. پوء مان توکي سڄي حقيقت ٻڌايان. هن چيو ته ٺيڪ آهي، جيڪو گهوڙو ڳالهائي ٿو ۽ عجيب قسم جو گهوڙو آهي، سڄو سفيد آهي. پر هن جي ڳالهه تي ڀروسو ڪجي، ڏسون ڇا ٿو چوي. ڪو هن سان هٿيار ته ڪونهن جو مون کڻي ماريندو. چي ٺيڪ آ هل. هن کي وٺي آيو هڪڙي جاء تي، جاتي وڻ ڌڻ جي ڇانء به هئي، اتي ماڻهن جو لنگهه به ايترو ڪونه هيو. هن کي چيائين ته هاڻي مون کي ٻڌاء، چي مان نر گهوڙو ناهيان، مان مادي آهيان. مان هاڻي يم تي آهيان ته مون کي کاڌو پيتو هتي تون آڻي ڏي، مان توکي وڏو فائدو ڏيندس. مون کي تون ڀلي هتي ٻڌي ڇڏ. چي ٺيڪ آ. هن کي هن ٻڌي ڇڏيو اتي هن کي. پوء هن کي کاڌو پيتو پاڻي هر شيء پيو هي پڄائيندو هيو. هن کان پڇا ڪيو پنهنجا ٻا ڏي حال وال چي ٻا جانور هيا پراوا مان تڙي ڇڏيا هاڻي جانور ڪونه پوندا. اها هاڻي هن گهر به ڳالهه نه ڪئي. پوء هن کي صبح شام هي پيو پڄائيندو هو هر شيء. پوء هڪ ڏينهن هن يم ڪيو. هن ٽي ڦر ڏنا ته هن کي چيو ان گهوڙي مادي جي ڳالهه ٻڌ، هي منهنجا ٽي ڦر اٿئي، هڪڙو اٿئي صفا ننڍي ۾ ننڍو جيڪو آ، اهو اهڙو هجيو ڄڻ ته ڪو رانديڪڙو آ. چيائين هن منهنجي ڦر کي تون نه کپائجانء، هي تنهنجو سنگتي هوندي، توکي ڏک سک ۾ توکي هي ڪم ايندي، باقي هو جيڪي منهنجا ٻئي ڦر آهن، اهي تون ڀلي کپائي ڇڏجانء. چيائين، ٺيڪ آ. ائين چئي هن جڏهن گهوڙي ڏي جو منهن ڪيو ته گهوڙي هئي ئي ڪانه. الائي ڪاڏي هلي وئي. هاڻي ٽي ڦر ها. ٽيئي ڦر هي ڪاهي آيو گهر. اچي اتي ڪنهن ڪنڊ تي هنن کي ٻڌي ڇڏيائين. اتي هنن جي کا خوراڪ ڌوراڪ انهن کي ڏئي پيو. اچي وڏا ٿيا. ٻه جيڪي هيا اهي وڏا ٿي ويا پر جيڪو ٽيون هيو اهو ننڍي جو ئي ننڍو هيو. يعني ڪو وڏو نه پيو ٿئي، قد وڌائي نه پيو. هي پوء ان تي چڙهي ۽ گهمندو ڦرندو هيو. هڪ ڏينهن ميلو لڳو هنن جي پاسي ۾ ڪو شهر هيو اوڏهين هنن جي ڀائرن چيو ته هي جي گهوڙا بيٺا آهن اتو ٻه گهوڙا اسان ڪاهي هلون ٿا ميلو گهمي اچون. جڏهن انهن گهوڙن تي چڙهي ۽ نڪتا ته گهوڙا اهڙا جو ڄڻ ته هوا ۾ پيا اڏرن. ميلو جو گهمڻ آيو اتي جو ماڻهن هنن جي گهوڙن کي جو ڏٺو ته ڀڻيائين ڇا هي ته عجيب قسم جا گهوڙا آهن. اها ڳالهه وڃي بادشاهه تاڻي پهتي. بادشاهه پنهنجا ماڻهو موڪليا هنن ڏي ته اهي گهوڙا هيڏي ڪاهي اچو مان ڏسندس. گهوڙا ويا هي اوڏهين ڪاهي ته چي هي آهن اسان جا گهوڙا چي تان کپائيندؤ؟ چي نه. چي مون کي جو هي اسان کي اسان بادشاهن جو شان آهي ههڙي گهوڙن تي چڙهڻ. چي اسان نه کڻ اسان جو ڀاء جو ڀائر ڀاء آهي ان جا گهوڙا آهن. هن کي جو خبر پئي ته منهنجا ڀائر گهوڙا ٻئي ڪاهي ويا آهن، لڳي ٿو وڃي کپائيندا. سو هو ننڍي گهوڙي تي چڙهي هن به پويون ٺڪانو هنن جي سڌو آيو. ميلي تي جاچ ڪرايائين ته خبر پئي ته بادشاهه ڏي ويا آهن. هي به ويو اوڏهين. ويو اتڙي بادشاهه هن کي چيو ته گهوڙا هي کپائيندين ٻئي؟ ته هن کي پنهنجي ڀائرن چيو ادا اسان گهمڻ آيا هياسين کپائڻ ڪونه آيا هياسين. گهوڙا تون جان اسان جو ڪم ناهي هن ۾. چي بادشاهه سلام مان کپائيندوسين. چي ٺيڪ آ. هنن کي ٻه ٿيلهيون هن پئسن جون ڀري ڏنيون، سڪن جون، جنهن ۾ سون جا سڪا هيا. هي وڏا خوش ٿيا. جيڏي مهل نڪتا جو ٽئي ته هو گهوڙا به هنن جي پويون لڳا. بادشاهه چيو هن کي چي ڳالهه ٻڌ هاڻ توکي مون وٽ رهڻو پوندو. ڇو جي گهوڙا هي بيهندا ڪونه. تون مون وٽ رهه، مان توکي پگهار ڏيندس، تون منهنجو هلڪو سلڪو ڪم ڪار. چي مان ڪم ڪار ڪندو نه آهيان. چي نه ڪم ڪار تون نه ڪجانء. صلاح مشورو يا اهو ڪم مان ڪندوسي. هي سرمد اتي رهي پيو. هن ٻنهن ڀائرن کي پئسا ڏني چي تان وڃو هاڻي. هو ته هليا ويا. اتي جيڪو وزير هو هن جو اهو هاڻ سڙي پيو صفا هن مان. چي اري ڪلهه هڪڙو آيو آهي ڇوڪرو وات ڳاڙهو بادشاهه جي رڳي نظر ان ۾ ئي آهي. اسان کي هاڻ لفٽ ئي ڪونه ٿو ڏي. هاڻ ڪو اهڙو ڪم ڪيان جيئن ان کي جا ته ماري جا ري ڪڍي. وزير اچي هن کي چيو بادشاهه چي بادشاهه سلامت مان خبر ٻڌي آ ته سون جي هڪڙي هرڻي آ اگر اها هن محلات ۾ اچي وڃي ته ڏاڍا چار چنڊ لڳي ويندا هن محل کي. چي آهي ڪاٿي چي مان ائين خبر ٻڌي آ. اها چي هن کي خبر هوندي. هن جو اهڙا گهوڙا آندا جيڪي آهن ئي ڪونه ته هرڻي جي به نه خبر هوندي. اوڏي مهل موڪلي پنهنجو نوڪر چي وڃ وٺي آء هن کي سرمد کي ڏي آيو. چي سون جي هرڻي مون کي کپي. چي ته سون جي هرڻي مان ٻڌي ئي ڪانهي ڪا توهان ٿا چئو مان ڪاڏهون آڻيندس. چيائين جي اٺن ڏينهن ۾ سون جي هرڻي نه آندئي ته منڍي تنهنجي ڪٽي ڇڏيندوسانء. توکي مان پگهار ٿو ڏيان نه. هاڻي اچي پريشان ٿي ويو. آيو پنهنجي ننڍڙي گهوڙي وٽ اچي ويهي رهيو پريشان هن پڇا ڪيس ڳالهه ڇا آهي؟ چي بادشاهه چئي ٿو سون جي هرڻي کپي اٺن ڏينهن ۾. هاڻي سون جي هرڻي مان ٻڌي ئي ڪانهي ته مان آڻيندس ڪاڏانهن؟ چيائين ڪا ڳالهه ڪانهي ڪا مون کي خبر آهي هن جي ڪاٿي اها هوندي. چي پوء؟ چي تون بادشاهه کي چئو اسان کي سون جو سون جو اسان کي ان ڏي ٺهرائي جيڪا جوئر آهي اها سون جا ڪڻا هجن اهي اسان کي ڏي اسان هتو کڻي ۽ وينداسين وڃي ان کي پاڻ پڪڙي اينداسين اسان ۽ هڪ رسو اسان کي ڏي ريشمي اهو وٺ ته هلنداسين اسان هن وڃي بادشاهه کي چيو بادشاهه جي اڳيان ڪهڙي دير آهي بادشاهه اوڏي مهل ئي سون جو ان ٺهرايو هنن کي ڏنئي کڻي هي اتو نڪتا. هلندا آيا هلندا آيا هڪڙي جاء تي اچي پهتا. اتي هن کي گهوڙي چيو، هن وڻ جي هيٺون اها هرڻي ايندي آ، اچي هتي چڪر ڏيئي هتو موٽي ويندي آ. ان جا رند هتي آهن. هاڻ هتي مٿي چڙهي ويهي رهه تون، مان پرتي ٿي بيهي ٿو رهان. هتي ان کي کنڊائي ڇڏ، پاڻهي هوء ايندي هتي ئي. هن اتي ان کنڊائي ڇڏيو اهو، جي مٿي چڙهي ويهي رهيو وڻ جي مٿئون رسي کي ٺاهي ٺيڪ ڪري ڇڏيائين. ڪجهه دير کان پوء اها سون جي هرڻي آئي، اچي ان ان کي هاڻي چڳڻ لڳي جيڏي مهل جو کائي پئي ان کي، ان جا داڻا، ته هن اتان جو رسو اڇليو ته هرڻي جي ڪنڌ ۾ پيو، هرڻي ڦاسي پئي. هي به ٽپو ڏيئي لهي آيو، اچي هرڻي کي پڪڙي، گهوڙي تي رکي ان ڌن اهو ميڙي سون وارو کڻي اتو نڪتو. سڌو آيو بادشاهه وٽ چي اچي وٺ هيء. بادشاهه وڏو خوش ٿيو، هن کي انعام ڏنائين. اتي وزير صفا سڙي ويو. وزير چيو هن جو سر ته ويو ئي ڪونه. وري ٻه ٽي ڏينهن گذريا. وزير چيو ته هن جي پاڙ پٽيان پر پٽيان ڪيئن؟ اچي بادشاهه کي چيائين ڳالهه ٻڌي جي ڪهڙي؟ چيائين جيڪا سمنڊ جي ڪناري تي جيڪا هڪڙي شهزادي گهمندي آهي پئي. اگر اها هن محلات ۾ اچي وڃي ۽ توهان جي زال ٿئي ته چار چنڊ لڳي ويندا محلات کي. چي پر هن کي آڻيندو ڪير؟ چي هي جو رهيل آهي اهو پاڻ آڻيندو ته هن کي خبر آهي. موڪلي نوڪر ويس نوڪر وٺي آيس. چي سمنڊ سمنڊ جي ڪناري تي هڪڙي راڻي آهي جيڪا چڪر پئي ڏيندي آهي وڃي ان کي پڪڙي آ. چي مان ته اها ٻڌي ڪانه پڪڙي ڪاڏو ايندس؟ چي جي اٺن ڏينهن ۾ نه پڪڙي آئين نه تنهنجو خير نه اٿئي. اچي هي ڦاٿو هتي هاڻي. آيو اچي پريشان ٿي ويهي رهيو. گهوڙي چيو ڳالهه ڇا آهي؟ چي ڳالهه هيء آهي، هي چوي ٿو ته جيڪا راڻي آهي هڪڙي شهزادي جيڪا هن جي سمنڊ جي ڪناري تي پئي گهمندي آهي اها مون کي پڪڙي آڻ ڏئي. هاڻي مان ڪيئن پڪڙيان مان کي ته خبر ئي ڪانهي. چي ٺيڪ آهي تون بادشاهه کي چئو اسان کي هڪڙو جيڪو ته تنبو ڏي خيمو ڏي هڪڙو ۽ اسان کي قيمتي قيمتي طعام ۽ فروٽ اسان کي ڏي، اسان هتان هلي اڙي پڪڙي اينداسين. هن اوڏي مهل بادشاهه جو بادشاهه جي ڪم ڪهڙي دير آ. اوڏي مهل هن کي هي نڪري پيا. اتان خيمو به کنيائون، اهي طعام طرح طرح جا کنيائون، ڪو فروٽ کنيائون، سڌو آيا سمنڊ جي ڪناري تي. گهوڙي چيو، هاڻ هتان هوء اچي ٽپندي، هاڻ هتي تون خيمو هڻ. خيمو هنيائين. چي هاڻ طعام جيڪي به آهن ٿانون ۾ رکي ڇڏ، سيٽ ڪري ڇڏ بس، ڄڻ ته ڪو مهمان اچڻ وارو آ. هن اتي رکي ڇڏيو. چي هاڻ تون خيمي جي پويان ٿي ويهي رهه، مان پري وڃي بيهي ٿو رهان. جيڏي مهل تون هن کي پڪڙيندين مون کي سڏ ڪجانء. چيائين ٺيڪ آ. ڪجهه دير کان پوء ڏٺائين ته آهي هڪڙي ٻيڙي اچي ٿي پئي، انهيء مٿان خوبصورت هڪڙي حسين صفا ويٺي آهي هڪڙي ڇوڪري. جيڪا اچي هن خيمي کي جو هن ڏٺو ته خيمي ڏي لڙي اچي ٻيڙي کي جهلي اچلي لهي آئي خيمي ۾ اندر آئي طرح طرح جا طعام پيا هيا. انهن کي ڏسي ۽ ويٺي اچلي ته هي به خيمي کان خيمي جي پويان هي لڪل هيو ائين نڪري آئي خيمي جي در مون اچي ۽ پويان اچي کڻي ڀاڪر وڌئين هن کي. ڀاڪر وڌئين ته ان شهزادي وڏي ڪوشش ڪئي پاڻ کي ڇڏائڻ جي لاء پر نه ڇڏائي سگهي. هي به نوجوان هيو. پوء هڪ منهن ڦيرائي هن ڏي جو ڏٺئين ته منهن منهن ٻنهين جا پاڻ ۾ ملي ويا. پوء هوء به ڪجهه ڍري ٿي وئي. هن کي چيائين مان تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي تون مون کي پڪڙيو آهي. چيائين پوء اهو مان توکي پوء ٻڌائيندس. هن سڏ ڪيو گهوڙي کي، گهوڙو آيو اوڏي مهل راڻي کي کڻي اهو نڪتو. سڌو آيو بادشاهه وٽ، بادشاهه کي چيائين هيء وٺ. ته بادشاهه اوڏي مهل محلات ۾ هن کي ويهاريو چي مان هن سان شادي ڪندس. هن کي چي تيار ٿي مان تو سڀاڻي شادي ڪندس. چي مون سان تون شادي ڪندين؟ چي ها. چي پر مون کي ان سان ته ملاء جيڪو مون کڻي آيو آ. چي ها. ان سان ملاء. چي ڳالهه ٻڌ تون مون کي کڻي آيو تون مون سان شادي ڪرين ها منهنجي جواني تنهنجي جواني برابر آ. تون مون کي چئين ڪراڙي کي چئين جيڪو 80 سال جو آ، اسان جو جوڙ ٺهي ٿو اهو؟ تون اهو ڀلو ڪم ڪيو آ؟ اتي هي به ڏاڍو شرمسار ٿيو ته واقعي مان ته وڏو غلط ڪم ڪري ويٺس. چي تون مرد آهين سر وڃين يا ته هليو وڃين ها پر مون کي تون هن جي حوالي نه ڪرين ها. اتي هي معافيون وٺڻ لڳو. گهوڙي کي چي هاڻي ڇا ڪيون؟ گهوڙي سوچي سوچي هن کي چيو ته ڳالهه ٻڌ راڻي تون هاڻي هيئن چئو بادشاهه کي چي بادشاهه سلامت مان نئين جوان آهيان تون 80 سال جو ڪراڙو هين توکي به نوجوان ٿيڻو پوندو. پوء هو چوندو نوجوان مان ڪيئن ٿيان؟ پوء تون هن کي چئه ته ٻڪرين جو کير گهرائي وڏي ديڳ ۾ اندر وجهه ان ۾ اندر تون ٽٻي ڏيندين ٻاهر نڪرندي تون نوجوان ٿي ويندين اسان وٽ ائين ٿيندو آهي اهو نوجوان ٿي ويندو آهي. سمجهين؟ چيم ٺيڪ آ. هن بادشاهه کي چيو ڳالهه ٻڌ بادشاهه سلامت تون ڪراڙو مان نئين جوان اسان جو جوڙ نٿو ٺهي. بادشاهه چيو منهنجي دل ته نئين جوان آ نه مان کڻي ڀلي ڪراڙو هجان. چي دل تنهنجي نئين جوان آهي ته پوء هاڻ تون هيئن ڪر ٻڪرين جو کير گهراء پوء ديڳ مندر وجهي ديڳ مندر تون اندر ٽٻي ڏئي ٻاهر نڪرندي تون نوجوان ٿي ويندين پوء تون مون سان شادي ڪر. هن چيو ٺيڪ آ. بادشاهه رات جو حڪم ڏئي ڇڏيو. صبح ٿيو ٻڪرين جو کير اچي ويو سڄو شهر اچي گڏ ٿيو. بادشاهه نوجوان ٿو ٿئي. جيڏي مهل ديڳ مندر کير وڌو ۽ بادشاهه ان ٽٻي ڏئي نڪتو ته بادشاهه ساڳو ئي رهيو. کڻي اچي آهنو کڻي ان بادشاهه ان جيڪا راڻي هئي جا کڻي آيا ها ان اچي آهنو سامهون رکيس. چي راڻي مان ته ساڳو ئي آهيان. چي تون ساڳو ئي آهين؟ چي ها. چي اسان ڏي ته ماڻهو نوجوان ٿي ويندا ها. سمجهه ته پوء تنهنجي دل به معنيٰ نئين جوان ناهي نه. اتي بادشاهه به هاڻي سوچڻ لڳو ته هاڻي مان ڪهڙو جواب ڏيان هن کي. چي راڻي واقعي به تنهنجي ڳالهه صحيح آ. پر چي تون ايترو ڪراڙو به ته ناهين نه ڀلا اسان جي شادي ته ڪرائي سگهيندو نه. چي ڪنهن سان؟ چي ان سان جيڪو مون کڻي آيو آ. ڀلا تون اسان جي شادي ته ڪرائي سگهيندو اهو ڪم ته ڀلو ڪري سگهيندو نه. اتي بادشاهه چيو بلڪل اهو مان ڪري سگهان ٿو. هاڻي سڄو شهر گڏ هجي. اتي وهه واهه ٿي وئي. بادشاهه نڪتو ديڳ مان وينجهي پوشاڪ پائي. هن ٻنهي جي شادي ڪرائي. شادي ڪرائي هنن کي چيائين هاڻي توهان ڀلي وڃو آزاد آهيو. پوء هي اتو نڪتا. سڌو آيو پنهنجي ڳوٺ اچي پنهنجي پيء ۽ ڀاء سان مليو. ان کي چيائين مان شادي به ڪري آيو آهيان. هيء فلاڻي ملڪ جي راڻي آهي، مان هن سان گڏ ٿو وڃان، جي توهان به اچو ته ڀلي اوڏي اچجو. هن راڻي چيو ته مان اڪيلي ڌيء آهيان پنهنجي پيء جي، اسان جي حڪومت آهي پنهنجي. هاڻي تون هل مون سان گڏ اتي هل، تون اتي هلي بادشاهه ٿي. پوء هي جيڪو اتان نڪري پيو سڌو آيا اتي. اتي آيو هن پنهنجي پيء سان اچي هن کي ملايائين ته هي هاڻي منهنجو گهوٽ آهي، مان هن سان شادي ڪئي آهي. سو جيڪا غلطي ٿي آهي ته اسان کي معاف ڪر تون. هن به ڏٺو ته نوجوان آ خوبصورت آ، هو به راضي ٿيو چي ڀلا ٺيڪ آ. چي هاڻي حڪومت آهي ته توهان ويهي سنڀاليو ۽ توهان ٻئي خوش ٿي رهو هتي مان به راضي آهيان هن ۾. سو حڪومت سنڀالي ويهي رهيو. ڪلهه شام ويٺاسين خوش ٿي وڃن پيا پيرن تي پنهنجون باسون کنيا. توهان سڀني دوستن جي مهرباني اگر وڊيو پسند اچي ته لائيڪ ۽ شيئر ڪجو. السلام عليڪم.